درود با شما بینندگان گرامی برنامه فوتبال آسیا. چون همیشگی در این روز نشر نوین برنامه ما منظور شما میگردد. طور آگاهی دارید هفته گذشته در قرارگاه کنفدراسیون فوتبال آسیا رسمی قرعه کشی بازی‌های چمپیونات آسیا اوید با فوتبال بین فوتبالبازان 16 ساله و همچنین 19 ساله گذرانیده شد و موضوع بحث برنامه امروزی ما همین خواهد بود. سراول با بازی‌های اون 19 ساله‌ای که امسال در این بازی‌ها شرکت می‌ورزند توجه می‌کنیم و در طور آگاهی دارید دسته منتخب تاجیکستان هم بین 16 ساله ها و هم 19 ساله ها در چمپیونات آسیا شرکت می‌ورزد. توجه کنید. بازی‌های نهایی چمپیونات آسیا بین فوتبالبازان تا 19 ساله در ازبکستان از 14 تا 31 اکتبر برگزار می‌گردند. در آن 16 دسته بهترین در 4 گروه با هم قوه می‌آزمایند و دو دسته از هر گروه با بازی‌های 4-1 نهایی رویخط می‌گیرد. دسته‌ها از روی نتیجه‌ها با سبدها جدا شدند و دسته منتخب تاجیکستان به سبد دوم وارد شد. به همین ترتیب در چمپیونات امساله آسیا میان دسته‌های منتخب 19 ساله بغیر از تاجیکستان میزبان بازی‌ها ازبکستان، عربستان سعودی، کره جنوبی، قطر، ژاپن، استرالیا، اندونزیا، مالایزیا، عراق، ویتنام، کامبودیا، ایران، یمن، بحرین و لاوس شرکت می‌ورزند. در نتیجه قرعه کشی دسته منتخب تاجیکستان به گروه دی شامل شد. با دسته منتخب ما دسته‌های منتخب قطر، مالایزیا و یمن با هم آمدند. دوستان گرامی، همین طریق در برنامه امروزه ما شورح ورزش فریدون شریف زاده و همچنین یکی از مخلصان اشدی فوتبال تاجیکستان و همچنین کارشناس مروجان نورماتوف در برنامه ما شرکت می‌ورزند و خوش آمدید به این برنامه ما و فکر می‌کنم که این قرعه کشی هم برای شما خیلی مفید بود. یک قرعه کشی بود که برای دسته منتخب تاجیکستان دسته‌های ناقدر هم پرزور و ناقدر هم سست‌تر رو با هم همراه کرد. می‌خواستم نظر شما رو درباره این قرعه کشی بفهمم. البته چگونه که شما قید کردید هم منتخب جوانان تا 19 ساله و نورسان تا 16 ساله امکانات بسیار هم خوب دارند که از گروه با کسب زینه اول با دور پلی آف رخصت پیدا کنند. خب دوستان گرامی، یادرس می‌شویم که در گروه د دسته منتخب تاجیکستان یک جای با دسته‌های قطر، مالایزیا و یمن بازی می‌کنند و مروجان فکر شما چگونه است؟ این گروه قوی است یا که نه ما می‌تونیم از این گروه با بازی‌های میانبر رخصت گیریم؟ البته قید کردن لازم است که چقدر که ما می‌دانیم مدت 5 سال است در تاجیکستان یک برنامه پیشروی فوتبال نورسان و جوانان، لیکن بسیار وقتی که قرعه کشی به اتمام رسید بسیاری گفتند که ما از این گروه تیز میبریم به یگان مشکلی به این هم اهمیت جدی دادن در کار است که کمانده مالایزیا هم مثل هم قطر و یمن از پرقوت است، چون که در آنجا از سال 2013 سر شده ترقیات فوتبال کودکانه و نورسان هم پیشرفت ایستاده است. برای همین من باوری دارم که ما میبرویم، لیکن با فکر من با تیم بله با اوسانه و با تیم مالایزیا. خوب ببینید گفتن که دسته مالایزیا از دسته ها بهتر است، اما به نظر شما در گروه بغیر از دسته تاجیکستان باز قطر هست. قطر با یمن اونها تا کدام درجه در مقابل دسته ما مبارزه برده میتونند؟ سال 2018 ما در چمپیونات آسیا با مالایزیا بازی کرده بودیم و آن دیدار با حساب 2-2 به انجام رسید. الکی با طرز بازی منتخب مالایزیا استودی مربیان ما آشنا هستند، اما باید این چیز را قید کنیم که در مرحله های گروهی چمپیونات های آسیا، چمپیونات های جهان هر یک دسته آمادگی جدی می‌بیند، یعنی دسته ضعیف نیست. دسته ها کوشش می‌کنند که با دست آوردن نتیجه به دور پلی آف راه یابند، یعنی 3 بازی که برگزار می‌گردد برای تیم ها از همه مهم این نتیجه است، چون که اگر منتخبات توانند که در 2 بازی اول پیروز شوند پس می‌توانند که با مرحله پلی آف راه یابند. از همین لحاظ البته منتخب قطر چمپیون آسیا در سال 2014 است، مالایزیا مرتبه 24م است که در چمپیونات آسیا اشتراک میکند، همچون غالب گروه جی با مرحله گروهی راه یافته و
дар гурӯҳи мо ба ғайр аз Яман, Қатар ва Малайзия дар марҳилаи муқаддимотӣ бисёр бозии хуб нишон дода буданд ва ҳамчун ғолибони гурӯҳҳои худ ба чемпионати Осиё роҳ ёфтанд ва дар баробари ин мунтахаби Тоҷикистон низ яке аз дастаҳои қавӣ ба ҳисоб меравад ва мо дар чемпионати Осиёи гузашта то ба даври чаҳорякниҳоӣ бозӣ карда будем. Ин таҷрибае аст ки фикр мекунам дар чемпионати соли 2020 ба мо кӯмак мерасонад ва чӣ гуна ки гуфтам имконият дорем мо то ин ки дар рақобат бо Қатар, Малайзия ва Яман ба даври плей-офф роҳ ёбем. Дастаи мунтахаби Тоҷикистон дӯстони гиромӣ дар гурӯҳи А бозӣ кард ва мо шумо ҳоло имконият дорем ки дар бораи ҷараёни вухӯриҳо дар ин гурӯҳ ба шумо маълумот диҳем. дастаи мунтахаби Тоҷикистон аз зинаи аввали гурӯҳи А ба бозиҳои ниҳоӣ рохат гирифт. Бозиҳои интихобӣ дар варзишгоҳи марказии шаҳри Душанбе сурат гирифтанд. Футболбозони мо бар дастаи мунтахаби Малдив бо натиҷаи 9-0, Лубнон ва Сурия бо ҳисоби яххелаи 1-0 пирӯз омада бо касби 9 имтиёз мавқеи аввалро ишғол карданд ва роҳи худро ба бозиҳои ниҳоӣ ҳамвор намуданд. Муборизаи сахту душвори дастаи мунтахаби мо дар баробари дастаҳои арабӣ, Сурия ва Лубнон ба амал омад. Ба ин нигоҳ накарда, футболбозони тоҷик тавонистанд бартарии худро нишон диҳанд. Акнун боз дастаи мунтахаби Тоҷикистон бо ду дастаи арабӣ, Қатар ва Яман дар гурӯҳи Д бозӣ мекунад. то он замоне ки мо гуфтем дар бораи дастаи мунтахаби Қатар, дастаи мунтахаби Қатар ҳам яке аз дастаҳои хеле пурқуввати Осиё ба шумор меравад, чунки агар донед дар чемпионати Осиёе ки соли 2019 баргузор гардид, бозиҳои осиёӣ дастаи маҳз Қатар ба ғалаба ноил шуд ва қисми зиёди ҳамин бозигароне ки солҳои пешин дар ҳайати дастаи Қатар бозӣ мекарданд, як гӯем худро хуб нишон доданд ва чемпион карданд. Ин ҷавононаш ҳам хеле пурқувват ҳастанд. Дастаи Қатар аҷибаш дар он аст ки дар гурӯҳи мо бо дастаи Яман аз як гурӯҳ онҳо баромаданд ва боз ба як гурӯҳ шомил шуданд. Ҳам Қатар ва ҳам Яман дар гурӯҳи мо ҳастанд ва боз байни ҳам мубориза мебаранд. Бозии байни ин дастаҳо мусовӣ анҷом ёфта буд дар вухӯриҳои интихобӣ ва ин навбат акнун сатҳ дигаргунтар аст. Аз Яман чиро мо интизор ҳастем? Яман маротибаи ҳафтум аст ки дар чемпионати Осиё иштирок хоҳад кард. Даста то кунун ба марҳилаи плей-офф роҳ наёфтааст ва умуман сатҳи бозиҳои дастаҳои арабӣ дар солҳои охир бисёрам хуб шуда истодааст ва медонем ки Қатар дар соли 2022 чемпионати ҷаҳонро қабул мекунад, мизбон аст ва дар Қатар ба футбол аҳамияти бисёрам хуб дода истодаанд. Дар чемпионати Осиё мунтахаби Қатар қаҳрамон шуд, дар финал Японияро онҳо мағлуб карданд. Яъне ин натиҷаҳо гоҳӣ аз он медиҳанд ки ҳам мунтахаби Қатар ва ҳам Яман омодагии хуб диданд ва дастаҳо дар марҳилаи муқаддамотӣ бо якдигар бозӣ карданд, аллакай аз футболи якдигар ошно ҳам ҳастанд ва Яман акнун талош хоҳад кард ки дар чемпионати Осиё билохира аз гурӯҳ барояд, зеро 6 маротибае ки қаблан Яман иштирок карда буд дар чемпионати Осиё, то кунун ин даста ба марҳилаи плей-офф роҳ наёфтааст ва бо як омодагии ҷиддӣ онҳо акнун ба чемпионати Осиё мераванд. хуб дӯстони гиромӣ, муаррифномаи мо дар бораи гурӯҳи ки дастаи Қатар ва Яман онҷо ширкат карданд меравад ва ҳоло бо дастаи Қатар шинос мешавем. дастаи мунтахаби Қатар соли 2014 байни футболбозони 19-сола чемпиони Осиё гардидааст. соли гузашта қатариҳо дар гурӯҳи Б якҷоя бо дастаҳои мунтахаби Яман, Туркманистон ва Шри-Ланка барои рохат ба бозиҳои финалии чемпионати Осиё дар гурӯҳи Б мубориза бурда аз 3 вохӯрӣ дар 2-2 пирӯз гардиданд. Як бозиро бо дастаи мунтахаби Яман бо ҳисоби 1-1 мусови ҷамъбаст карданд ва Туркманистонро бо нишондоди 4-1, Шри-Ланкаро 5-1 мубталои шикаст гардониданд. дар натиҷа бо 7 имтиёз дастаи мунтахаби Қатар аз рӯи нишондоди таносуби тӯбҳо зинаи аввалро касб кард. дастаи мунтахаби Яман дастоварди беҳтаринаш дар ин сину сол ба қайд гирифта нашудааст. ин даста ҳам дар гурӯҳи Б бозиҳои интихобӣ бо дастаҳои мунтахаби Қатар, Туркманистон ва Шри-Ланка қувваоз буда аз зинаи дуввум бо касби 7 имтиёз рохати бозиҳои интихобиро сазовор гардидааст.
دوستان گرامی دسته قطر دربارش معلومات گرفتیم. آنها چون میزبان بازی‌های جام جهان هستند از این فوتبال بازان هم منشأ میگیرد و سطح و صفت بازی‌های قطر هم خیلی زیبا هست. چرا دسته‌های عربی توانستند که از گروه‌هایشون دو دستگی رو به بازی‌های فینالی چمپیونات آسیا در این سال‌ها برآورند؟ مثلا 7 امتیازی گرفتند. بیش از همه قید کردن لازم است که فوتبال در این مملکت‌های عرب از رشدی بدیده ایستاده است و پیش از همه متخصصان خارجی رو دعوت نموده فوتبال رو حتی همین درجه پیش بردند که برای که چمپیونات جهان سال 2022 در خطر میگذارد و باید با یک ابروی بلند با نفوذی بلند باید خودشون رو نشون دهند. برای من به فکر من همین است که از فوتبال از پشت خطر شده، بله مملکتی خطر شده در همه مملکت‌های عرب از خیلی رشد یافته شده است. دسته منتخب مالایزیا در میانه صدای 20 سه مرتبه به گرفتن زینه دوم چمپیونات آسیا مشرف شده است که آن به سالهای 1959 60 و 1968 راست میآید. دیگر نتیجه های نمایان را این دسته ندارد و باری اول این سال به بازی های نیویی از گروه جی روخت گرفت. در گروه مبارزه دسته های مالایزیا و کامبودیا خوب به چشم رسید. در نتیجه مالایزیا بر کامبودیا با نتیجه 5-4 بر برونه 11-0 مریان شمولی 10-0 بر تایلند 1-0 غالب آمد و با 12 امتیاز صاحب سینه اول گردید. با دروازه حریفان 27 توپ زده از دروازش همگی 4 توپ بیرون آورد که این نشان دهنده بهترین در تمام گروه ها می باشد. بیاید برمیگردیم با قرعه‌کشی بازی‌ها. الکی 4 گروه معلوم شدند دوستان گرامی. در گروه ا دسته‌های منتخب ازبکستان، اندونزیا، کامبودیا و جمهوری اسلامی ایران. در گروه ب کره جنوبی، ژاپن، عراق، بحرین. در گروه اس عربستان سعودی، استرالیا، ویتنام و لاوس شرکت می‌ورزند. خوب بگویید که از این گروه‌هایی که حالا ما می‌بینیم از همه پرقوت‌ترین کدام گروه است؟ کدام دسته‌ها مثلا گروه سنگین میگن گروه مرگ میگفتند بعد هم کدام گروه رو با اون همراه کردن ممکن؟ خب با عقیده من گروهی بی از همه گروهی بگیم مرگ است، زیرا ببینید که در این گروه کره جنوبی است، ژاپن، عراق و همچنین بحرین قرار دارد. برای تیم بحرین فکر میکنم خیلی مشکل میگردد رقابت کردن با این ابردسته آسیا، ولی در مرحله های گروهی همه دسته ها امکانیت دارند برای برآمدن به پلی‌آف. چگونه که من قید کردم دسته ها بیشتر تلاش میکنند که برای نتیجه بازی کنند، یعنی بیشتر کوشش میکنند که با حساب 1-0 که 2-0 غلبه کنند و از همه مهم برای آنها امتیاز است. از همین لحاظ یک ناکامی میتواند که امکانات دسته ها رو برای برآمدن به دور پلی‌آف کمتر کند و گروه سی نیز گروه انتاجی هم برابر هم هست و در اینجا البته تیم لاوس از همه تیم ضعیفترین محسوب می‌یابد و در گروه ای باشد میزبان مسابقه منتخب ازبکستان امکانات بهترین دارد که با کسب زینه اول به دور پلی‌آف راه بعد. اما فراموش نمیکنیم که در این گروه منتخب ایران نیز هست که تیم ایران نیز یکی از تیم‌های پرقوت آسیا به حساب می‌رود. خب بیاید پیشگویی ما برای همین بازی‌های آینده، چون تا آخر سال این بازی‌ها هم جنبست میشن. گروه ا شما الکی ازبکستان رو در جای اول دیدید، در جای دوم شما اینجا کی رو می‌بینید؟ جمهوری اسلامی ایران رو، اندونزیا یا کامبودیا؟ در گروه ا ما اول ازبکستان، چون که خودی مسابقه در ازبکستان میگذارد و چقدر که میگویند مخلصان این یکی 12 بازیگران میباشند و من در اینجا میبینم ازبکستان و ایران. در گروه بی، در گروه بی فکر میکنم که منتخب ژاپن از زینه اول میبراید و کره باشد از زینه دوم. خوب گروه اس هم اینجا هست، عربستان سعودی، استرالیا، ویتنام و لاوس. خوب معلوم است الکی از روی همین جوگیرشوی گویم اون ثبات هایی که دسته ها از روی مثلا ریتینگ یا خود میگن درجه بلندی هنرنماییشون در میدان ها گذاشته شده است، همین طرف جدا هم شده است. عربستان سعودی، استرالیا اینها از گروه اس حتما فاوریت یا خود پیش
гом хоҳанд буд ва дар гурӯҳи Д боқӣ мемонад. биёед гурӯҳи Д ҳам пешгӯӣ мекунем ки кадом даста бо дастаи Мунтахаби Тоҷикистон ба давр дигар мегузарад. хеле ки ман дар аввал қайд кардам, Тоҷикистон бо ҷои якум мебарад ва Малайзия бо ҷои дуюм. шумо? ман фикр мекунам ки Тоҷикистон зинаи якумро ишғол мекунад ва Қатар бошад зинаи дуюмро. хуб, ташаккур дӯстони гиромӣ. чун гуфтем ин бозиҳо дар Ӯзбекистон баргузор мегарданд. як лавҳае дорем, ҳоло тамошо мекунем. دوستان گرامی، اکنون توجه میکنیم به قرعه کشی بازی‌های فینالی چمپیونات آسیا بین فوتبالبازان تا 16 ساله. فوتبالبازان 16 ساله تاجیکستان تحت رهبری علیدین توردیف آنقدر بازی‌های جالب نشون دادند که تا هنوز ما مشتاق این بازی‌ها هستیم و انتظار می‌شیم که این بازی‌ها شروع می‌گردند و فوتبالبازان ما با یک اسلوب خاصی خود، با یک تکنیک و اصول‌های طرح‌گذاری بازی‌شان باز آسیایی‌ها رو به وجد می‌آورند. بیاید سر اول توجه می‌کنیم به این گروه. бозиҳои ниҳоии чемпионати осиё байни футболбозони то 16 сола дар баҳрайн аз 25 ноябр то 12 декабр баргузор мегарданд. мисли 19-солаҳо дар он 16 дастаи беҳтарин дар чоргурӯҳ бо ҳам қувва меозмоянд ва ду даста аз ҳар гурӯҳ ба бозиҳои чорякниҳоӣ рохат мегиранд. дастаҳо аз рӯи натиҷаҳо ба сабадҳо ҷудо шуданд ва дастаи мунтахаби Тоҷикистон ба сабади аввал ворид шуд. ба ҳамин тартиб дар чемпионати имсолаи осиё нои дастаҳои мунтахаби 16 сола ба ғайр аз мизбони бозиҳо Баҳрайн ва Тоҷикистон инчунин Ҳиндустон, Эрон, Арабистони Саудӣ, Қатар, Амороти Муттаҳидаи Араб, Чин, Австралия, Кореяи Шимолӣ, Ҷопон, Кореяи Ҷанубӣ, Яман, Индонезия, Ӯзбекистон ва Умон ширкат меварзанд. дар натиҷаи қуръакашӣ дастаи мунтахаби Тоҷикистон ба гурӯҳи Б шомил шуд ва бо дастаҳои Умон, Яман ва Амороти Муттаҳидаи Араб барои ду рохат ба бозиҳои чорякниҳоӣ мубориза мебарад. дар натиҷаи қуръакашӣ байни футболбозони то 16 сола дастаи мунтахаби Тоҷикистон ба гурӯҳи Б шомил шуд ва мо ба сабади аввал ҷойгир шуда будем дар ҳангоми қуръакашӣ ва Тоҷикистон бо Умон, Яман ва Амороти Муттаҳидаи Араб дар як гурӯҳ омад ва ҳаминро ногуфта намонад ки вақтҳои охир дастаҳои мунтахаби Тоҷикистон бо дастаҳои арабӣ хеле зиёд вомехӯранд ва агар дар ёд дошта бошед маҳз дастаи мо аз Урдун зинаи аввалро ишғол кард ва тавонист ки бозии
بازی زیبا هم نشان داد. خب بیاید درباره گروه بی سخن می‌رانیم. اینجا تاجیکستان، عمان، یمن و امارات متحده عرب. یک زیر قید است که در تاریخ فوتبال تاجیک یکمین مرتبه است که تاجیکستان بر سبب یکم غلطید و سبب آن بود که چیزی که من در پیش قید کردم پیشروی فوتبال نورسان و جوانان در تاجیکستان. ما امروز همون مهنت و زحمتی که رهبریت فدراسیون فوتبال کرده گذاشته بود دیده ایستادیم و نتیجه همین کار من معلوم شد که یکم برام خیلی و چیزی که شما گفتید من در گروه بی تاجیکستان با عمان، اردن و امارات متحده عرب است و این گروه در فکر من برابر است و من باوری دارم که خدا نصیب کرده باشد این گروه هم میبریم. خوب تشکر. شما چی فکر دارید فریدو؟ چگونه که شما قید کرده در حقیقت در سالهای اخیر ما بیشتر با دسته‌های عربی بازی داریم و این تا اندازه هم تجربه منتخب‌های ما رو در بازی با این دسته‌ها خوبتر میکند و رقابت کردن در مرحله مقدماتی با منتخب اردن همچنین با دیگر دسته‌های عربی امکان گذاشت برای ما تا اینکه کمی هم باشد از اصول بازی دسته‌های عربی با خبر گردیم و در گروهی که عین حال ما قرار داریم با عمان، یمن و امارات متحده عرب در اینجا از همه دسته قوی میتوانیم بگیم که دسته عمان است که مرتبه 11 در چمپیونات آسیا اشتراک میکند. 2 مرتبه قهرمان چمپیونات آسیا میانی نورسان تا 16 ساله گردیده است عمان و پس از منتخب ژاپنیا من فکر میکنم که تاجیکستان دومین دسته مدعی برای قهرمانی به حساب میرود زیرا در مرحله مقدماتی چگونه که ما دیدیم خیلی هم بازی استوار نشان دادن شاگردان اهل دین ترکیه و جهت فرق کننده بازی بچه‌های ما از دیگر دسته‌ها در آن بود که فوتبالبازان ما نمیترسیدند و در رفتی بازی حتی در بازی اخیر بر مقابل اردن که آنها با حساب 0-2 ناکام شده ایستاده بودند آنها از خود یک خاراکتری خوب نشان دادند، خاراکتری مبارز رقابت پذیری نشان دادند که آنها میتوانند خط دفاعی کدام دسته که نباشد آن را رخ نسازند و در کدام حالت قرار نمیگیرند. فوتبالبازان ما آماده هستند که در رفت بازی ها مشکل رو پس سر کنند. از همه مهم برای منتخب نورسان ما این حال آن است که بچه ها با یکدیگر تمرین و ادامه بدهند حداقل تا آغاز چمپیونات 3-4 بازی دوستانه با دسته‌های عربی اگر امکانات باشد تشکیل کنند تا اینکه با فرم خوب ورزشی قبلی خود برگردند و برای اشتراک در مرحله گروهی آمادگی خوب بینند. خوب البته دسته منتخب نورسان تا 16 ساله تاجیکستان در حالت آماده باش قرار دارد و آنها تمرین‌های خود را البته شروع کردند و آن را می‌گذرانند. بیاید با بازی‌های انتخابی که دسته منتخب تاجیکستان در آن شرکت ورزیده بود یک لحظه توجه می‌کنیم. دسته منتخب تاجیکستان بازی‌های خود را در کشور اردن با دسته‌های منتخب اردن، کویت، نپال و شریلانکا برپا نموده از زینه اولی گروه با بازی‌های نهایی را خط گرفت. فوتبالبازان ما بر دسته منتخب شریلانکا با نتیجه 8-0، کویت 9-0، نپال 7-0 و اردن 5-2 غلبه کرده با بازی زیبایشان مخلصان آسیا را به وجد آوردند. دسته منتخب تاجیکستان در این سن و سال 2 مرتبه به بازی‌های فینالی چمپیونات جهان را خط گرفته سال 2018 صاحب مقام دوم در آسیا گردیده است. این نوبت 3 دسته کشورهای عرب در برابری دسته منتخب تاجیکستان قرار گرفتند. دسته منتخب عمان از سبب دوم با موافقت و طور شما البته گفتید از اینجا به خصوص اومده ممکنه که عمان نسبت به دسته های یمن و امارات متحده عرب که از اینهای مثلا دوم به این جو افسیدن فکر میکنم پرقوت تر، ولی دسته امارات متحده عرب وقتهای اخیر فوتبالش خیلی پیشرفته است و متخصصان خارجی زیاد شرکت می‌ورزند. از جای دوم کدام دسته در اینجا برآمدنش ممکن است؟ ما همیشه جای یکم رو گفتن به تاجیکستان میدیم. خوب اگر ما توجه کنیم به نتیجه های دسته ها در مرحله مقدماتی میبینیم که عمان همچون دسته بهترین زینه دوم رو اشغال کرده با مرحله گروهی رو یافت. یمن باشد به مثل عمان زینه دوم رو اشغال کرد و در گروهی مذکور تنها منتخب تاجیکستان و
амороти муттаҳидаи араб ғолибони гурӯҳ буданд ва тавонистанд ки рохатро ба даст оваранд. аз ҳамин лиҳоз агар мо ба натиҷаҳои охирин таваҷҷӯҳ кунем, пас метавонем бигӯем ки мунтахаби Тоҷикистон ва амороти муттаҳидаи араб ду дастае мегарданд ки дар давраи плей-офф иштирок хоҳанд кард аз гурӯҳи Б. ташаккур. хуб таваҷҷӯҳ мекунем ба бозиҳои дастаи Умон. ҳоло ба ин чанд асноде ҳаст ки метавонанд мухлисон аз он баҳравар шаванд. дастаи мунтахаби Умон дар бозиҳои интихобӣ дар гурӯҳи Д якҷоя бо дастаҳои мунтахаби Арабистони Саудӣ, Покистон ва Сурия, инчунин Шри-Ланка барои рохат ба бозиҳои финалии чемпионати Осиё мубориза бурд ва се вохӯрӣ дар ду туаш пирӯз гардида як бозиро бо дастаи мунтахаби Арабистони Саудӣ бо ҳисоби 0-0 ҷамъбаст кард. дар ин роҳ умониҳо бар Покистон 2-0 ва бар Сурия 1-0 пирӯз гардиданд. дар натиҷа онҳо бо 7 имтиёз бо дастаи мунтахаби Арабистони Саудӣ аз зинаи дуввум ба бозиҳо рохат гирифтанд. футболбозони ҷавон навраси Яман ҳам солҳои охир як бозии хеле хуб нишон медиҳанд. агар дар ёд дошта бошед, онҳо ҳам чемпиони Осиё шуда буданд ва дар тааҷҷуб гузоштанд ки чӣ гуна як давлате ки ҳоло алҳол вазъияти сиёсияш мураккаб аст, аммо метавонад футболи хуб нишон диҳад. аз Яман чиро интизор шудан мумкин аст? дар ин гурӯҳ мо аз дастаи Яман ҳам рақобати сахтро интизор ҳастем, лекин ба фикри ман Аморат беҳтар аст. Бале. дастаи мунтахаби Амороти Муттаҳидаи Араб ҳам чӣ дар сатҳи дастаи миллии ин кишвар ва дар сатҳи ҷавонон наврасон ҳам ба натиҷаҳои дилхоҳ ноил шудааст. аммо 16-солаҳо ин дастаҳое мебошанд ки ҳоло он қадар омӯхта нашуданд ва хеле душвор аст. аммо ҷои аввалро гирифтани Амороти Муттаҳидаи Араб дар гурӯҳи худ ба он шаҳодат медиҳад ки ин дастаи пурқувват ҳам ҳаст. бале, чунин ҳам аст, зеро дар мамлакатҳои арабӣ футбол айни ҳол ва ин намуди варзиш таваҷҷӯҳи зиёд шуда истодааст ва мутахассисони хориҷӣ ҷалб гардида истоданд то ин ки сатҳи бозии дастаҳо хубтар гардад ва он шароитҳое ки дар Амороти Муттаҳидаи Араб айни ҳол муайё карда шудааст барои рушди футбол хеле ҳам олӣ ҳастанд ва ин боз ҳам диққати наврасону ҷавононро ба футбол зиёдтар мекунад. аз ҳамин лиҳоз Амороти Муттаҳидаи Араб дар марҳилаи муқаддимотӣ нишон дод ки чӣ гуна дастаи пурқувват аст, зеро онҳо бо ишғоли зинаи якум дар гурӯҳи F ба марҳилаи гурӯҳӣ баромаданд. даста токунун натиҷаи беҳтаринаш ин касби зинаи дуюм дар соли 1990 аст ва маротибаи ҳаштум мешавад ки дар чемпионати Осиё иштирок мекунад Амороти Муттаҳидаи Араб. ва чизи дигар он аст ки тамоми дастаҳо кӯшиш мекунанд ки бозии устувор нишон бидиҳанд, зеро 4 дастаи муваффақ мо медонем ки дар ҷоми ҷаҳони соли 2021 дар Перу иштирок хоҳанд кард миёни футболбозони то 17 сола. аз ҳамин лиҳоз ҳадафи асосии дастаҳо ин сараввал фикр мекунам ба даст овардани рохати марҳилаи гурӯҳи ҷоми ҷаҳон аст ва баъдан қаҳрамонӣ дар мусобиқаи мазкур. дар ҳақиқат чунин ҳам ҳаст дӯстони гиромӣ ва дастаи мунтахаби Амороти Муттаҳидаи Араб ҳам дастовардҳои худро дорад. ҳоло дар идомаи гуфтаҳои Шарифзод Фаридун мо ҳоло дар бораи Амороти Муттаҳидаи Араб ҳам наводҳои худро пешкаш мекунем. дастаи мунтахаби Амороти Муттаҳидаи Араб ҳунарнамоиро дар бозиҳои интихобӣ дар гурӯҳи F шурӯъ карда дар вохӯрӣ аввалаш бар дастаи Ироқ бо ҳисоби 1-0 ғалаба кард. баъдан дар даври дуввум футболбозони навраси Қирғизистон дар муқобили аморотиҳо бо ҳисоби 2-1 мағлуб шуданд. лубнон ҳам бо натиҷаи 1-4 шикаст хӯрд. дар натиҷа Амороти Муттаҳидаи Араб бо пирӯзии комил бе бохт ба даври бозиҳои ниҳоӣ рохат гирифт. акун дӯстони гиромӣ бармегардем ба рафти ҷараёни ин қуръакашие ки буд. дар гурӯҳи А дастаҳои Баҳрайн, Кореяи Шимолӣ, Ҷумҳурии Исломии Эрон ва Қатар ҷойгир шуданд. ин ба назари шумо чӣ гуна гурӯҳ аст? гурӯҳе аст ки Қатар ва Эрон фикр мекунам имконият доранд ки ба даври плей-офф роҳ ёбанд ва Баҳрайну Кореяи Шимолӣ низ талош хоҳанд кард. Кореяи Шимолӣ дар чемпионати гузашта аз мунтахаби мо мағлуб гардида буд ва
ایران و قطر رو من در زینه‌های یکم و دوم می‌بینم. به هر نوع فوتبال کره شمالی مثل کره جنوبی هم پیشرفته هست. در یک مورد آنها میتوانند که یک بازی نشون دهند که مثل بازی چمپیونی هم باشد. بله با اینجا با شما راضی هستم چون که کره شمالی در اونجا هم فوتبال خیلی رشد بهبودی دارد و رشدی سخت یافته است. غیر از آن مکتب هایی که اگر در خاطر داشته باشه در دور شوروی خیلی که در مکتب‌های فوتبالی در شوروی بود آنها حاضر همین را دوام داده ایستادند. برای همین فوتبال آن خیلی رشد یافته است. اگر من مثال عادی فوتبال زنانه کره شمالی را گیرید همه وقت پشت و همه وقت غالبیت در دست آنهاست. در چمپیونات جهان بله و نه بلکه اشتباه بگن جایی با از همه بالا رو میگیرند. برای همین در اینجا من راضی هستم که با کره شمالی در اینجا پرقوت‌ترین دسته میباشد و یکی از دعواگران به مرحله چهارگانه‌ای است. بله بله. خب دوستان گرامی درباره گروه بی مالکه گفتیم. در گروه اس کره جنوبی، استرالیا، هندوستان و ازبکستان. شما انتظار بود که هندوستان در بازی‌های فینالی شرکت بورزد فریدون؟ خب هندوستان بعد از آنکه که جام جهان رو در خود قبول کرد در سال 2017 میانی نورسانی تا 17 ساله تلاش زیاد کرده است که اکنون در تمام مسابقه‌ها اشتراک کند. از همین لحاظ منتخب هندوستان خیلی قوی است و در گروه سی فکر میکنم که 4 دسته امکانات بنیاد برابر دارند تا اینکه به مرحله حذفی راه یابند. کره از زینه یکم رو اشغال میکند و استرالیا باشد زینه دوم رو. ازبکستان چی شما؟ همسایه کشوری ما با کافا داخل میشود که کنفرانس فوتبالی آسیای مرکزی. خیلی که قید کردن ما همین گروه رو گروهی سنگین گویما میشد. لیکن به فکر من هم در از جای اول کره جنوبی و استرالیا. خب طبعا دوستان گرامی میبینیم گروه اس رو گروه سنگین نامیدن. گروهی در حقیقت خیلی مشکل گذار است. در گروه دی دسته های منتخب ژاپن، اندونزیا، عربستان سعودی و همچنین چین. این گروه هم گروهی اونقدر آسان نیست. عربستان سعودی و ژاپن اینجا به فکر میکنم که دعواگران اساسی به دور مرحله چهارگانه‌ای گذاشتن هستند. همینطور نیست؟ همینطور هم است. اما از چین باید ما فراموش نکنیم این منتخب رو که منتخب چین نیز خیلی هم پرقوت است و در این گروه فکر میکنم دسته ضعیف این حال تیم اندونزیا است در میان 3 منتخب دیگر و من در زینه یکم در این گروه منتخب ژاپن را میبینم. در زینه دوم باشد عربستان سعودی رو. چون دوستان گرامی این بازی ها در کشوری بحرین صورت میگیرند. یک نوار داریم از کشوری بحرین که او تماشا میکنیم. خب دیگر هم اندیشه های ما رو گفتیم. فکر میکنم که این قرعه کشی که بود به نفع دسته های منتخب تاجیکستان است چون که از رویه مخلصانی که در صحیفه های اجتماعی می نویسند دسته های منتخب تاجیکستان هم 16 ساله و هم 19 ساله امکان دارند که به مرحله چهارگانه‌ای برآیند و حتی علاقه چمپیون شدن 16 ساله ها رو هم پیشگویی میکنند. نظر شما چگونه است؟ ما از جوانان 19 ساله و نوارسان 16 ساله خود امید زیاد داریم زیرا استعدادهای بسیار هم خوب هستند در حیات این منتخب ها و متخصصان بسیار هم خوب فعالیت میکنند با تیم ملی تاجیکستان و
дар чемпионати осиё миёни футболбозони то 16 сола ман бори дигар мегӯям ки пас аз Япония ман Тоҷикистонро дуюмин дастаи муддаӣ барои қаҳрамонӣ мебинам, чунки бозии бисёрам устувор нишон доданд футболбозони Тоҷикистон, шогирдони Аҳлиддин Турдиев дар марҳилаи муқаддамотӣ ва футболбозони мо осеб набинанд. Бозигарони калидӣ ва ҳамон ҳунарнамоии худро ки дар марҳилаи муқаддамотӣ буд дар чемпионати осиё идома бидиҳанд ва дар чемпионати осиё миёни ҷавонони то 19 сола низ мунтахаби мо мунтахабе аст ки имконияти хуб дорад то ин ки ба даври плей-офф роҳ ёбад ва натиҷаи худро ки дар соли 2018 ин иштирок дар даври як чорниҳоӣ буд онро беҳтар карда ҳадиақал дар даври нимниҳоӣ низ иштирок кунад. Ташаккур барои он ки дар барномаи мо иштирок кардед. Дӯстони гиромӣ, дар ҳақиқат то ба ҳанӯз дастаҳои мунтахаби ҷавонон наврасони Тоҷикистон ба гирифтани медалҳои тиллои чемпионати Осиё сазовор нагардиданд ва ин навбат умед дорем ки шогирдони ҳам Мубин Эргашев ва ҳам Аҳлиддин Турдиев ин гуфтам мумкин аст ки қадами нахустини худро барои унвони чемпиониро ба даст овардан мегузоранд ва унвони чемпионӣ ва медалҳои тиллоро ба Тоҷикистон меоранд ва мо ба ин 100% боварӣ дорем. Тавре гуфтам ташаккур ба он ки дар барномаи мо иштирок кардед. Мо барномаи худро дар ин ҷо ба анҷом мерасонем, аммо ин барномаи охиримон нест. Дар барномаҳои оянда мо бо сармураббиону футболбозони ҳам дастаи мунтахаби 16 сола ва ҳам 19 сола вомехӯрем ва барномаҳои навбатии худро пешкаши шумо мегардем. Боқӣ сеҳатманду пирӯз бошед. Хайр то боздид. Худро эҳтиёт кунед.